تمام قسمن جون تعريفون الله رب العالمين جي حق ۾، صلوة سلام مڙني رسول مٿي، خاص آخر نبي محمد عربي صلي الله عليه واٰله وسلم مٿي. رمضان المبارڪ جا ڏينهن تمام تيزيء سين پان وٽا هٿا پنهنجي هٿين مان نڪرين پيا، پان وٽا موڪلائين پيا. حقيقت ۾ ائين ئي پنهنجي زندگيء جا ڏينهن پان وٽا اوڇا پيا ٿئين. مستعار زندگيء تنهن جا ڏينهن روز ڪٽجين پيا. هي پان انتظار ڪيو پئي چي رمضان اچي ٿو، اچي ٿو، اچي ٿو. چندر ڪڏهن آئي ته اڄ ٻيو ڏئو پڻ پان وٽا موڪلائي ويندو. اني هڪڙي ڀلاري رات تنهن جو استقبال ٿيندو. الله مؤمنين مٿي وڏو احسان ڪئين. عظيم احسان آهي. بلڪه ڪل ڪائنات مٿي ان جا بيشمار احسان آهين. ڀلا اي ڪيڏو احسان چواجي؟ هڪڙي رات جي محنت. 83 ورهين جو لاڀ ۽ پرافٽ. مجوري ملي وڃي. هي وڏو احسان ڪيترو چواجي. آپ صلي الله عليه وسلم اصحاب رضوان الله عليهم اجمعين کي سامهون پهرين امتون تنهن جو قصو بيان ڪيو ۽ حالات ڏسيو. ته انهي کي الله ايتري لنبي عمر ڏني وي، ايتري لنبي عمر ڏني وي، جي پنج پنج سئو، ست ست سئو، اٺ سئو اٺ سئو ۽ هزار هزار ورهيه انهي عبادتون ڪيون هون. نه اهي ائين جو انهي جي عمر لنبي وي. انهي جي عبادت جيتري عمر لنبي ايتري عبادت وڌاري. صحابه ڪرام کي من ۾ اهڙي حسرت ٿئي جي اي ڪاش اسين انهي ۾ جا هئاسون ۽ اسان کي ايڏي لنبي عمر ملي هئي ته اسان پڻ ايتري لنبي ۽ ڊگهي عبادت ڪئي، هزار هزار ورهيه عبادت ڪو معمولي ناهي، 700 ورهيه مليا، 700 ورهيه عبادت. هو وڏا عابد هئا ۽ اسان واري ته آهي 60 70 ورهين جي عمر، ان مان ڏهه 20 ورهيه بچپن ۾ نڪري ويا ۽ اموڪ صحابه ڪرام وڏي عمر ۾ اسلام ۾ آيا، هاڻي ٿوري عمر ملي ان ۾ اسان واري عبادت ۽ هن عبادت جو جيڪڏهن موازنو ڪيون مقابلو ڪيون ته هو عبادت ۾ آڳڙائي ۽ پاڻ واري عبادت اوڇي آهي. پر الله ارحم الراحمين آهي. الله احسان ڪري ٿو. الله کي اها ڳالهه سهن نه ٿئي جي منهنجا ٻانها دل ۾ اها تمنا رکين ٿا جي اسان کي لنبي عمر ملي ته اسين هزار هزار ورهين جي عبادت ڪري لاهيون. الله موقعو ڏئي ڏنئي. چان کي هڪڙو اهڙو موقعو ڏيان ٿو. عمر آنجي ايتري جو هوندي، پر ٿوري عمر ۾ وڌاري آن کي لاڀ ملي ويندو عبادت جو. گهڻو لاڀ ملي ويندو. ڪيو لاڀ ملي ويندو. رات هڪڙي آن کي ڏئي ڏيان ٿو. ان رات جي اندر ۽ جي محنت ڪندا، جستجو ڪندا، عبادت ڪندا. ته اها رات اعليٰ ڪري قيمتي آهي. ۽ اها رات ساري زندگي ۾ نه بلڪه هر ورهيه بار بار اها رات توهان کي ڏيندس، ور ور ڏئي اها رات ڏيندس هر ورهيه. اهڙو ناهي جي خالي ماڻهوء لاء ڏوسيون ماڻهو مڙئي ان عبادت ۾ شريڪ ۽ ان تحفي ۾ شامل آهي. الله قرآن رمضان ۾ نازل ڪئي، شهر رمضان الذي انزل فيه القرآن رمضان ۾ نازل ٿيو، پر رمضان ۾ ڪڏهن نازل ٿيو، ڪيئن نازل ٿيو، تنهن جي وضاحت آ وئي، انا انزلناه في ليلة مبارڪة. مبارڪ رات ۾ نازل ڪيو. هاڻي مبارڪ رات آهي ڪهڙي؟ هي اها رات آهي جنهن رات جو اوهان کي ۽ مون کي انتظار هو. هر مؤمن کي انتظار هو. هر ايمان وارو ان رات جي واٽ نهاريو ويٺو آهي جي هر صورت ۾ ان رات جو تحفو مون کي قبول قبول قبول. بيمار سيمار آهي پڻ قبول. عورت، ننڍو ٻار ٻچو پڻ قبول قبول. ان رات جي عبادت قبول ڪئي. انا انزلناه في ليلة القدر. بيشڪ قرآن قدر واري رات ۾ نازل ڪيو. تري آيتون آن کي سامهون آ ويون. شهر رمضان الذي انزل فيه القرآن. پتر دروازو کولي ڇڏيو تڪليف ٿي ٿي. شهر رمضان الذي انزل فيه القرآن. رمضان المبارڪ جو اهو مهينو آهي جنهن ۾ قرآن نازل ٿيو. آيو فيڪس رمضان جو مهينو وري آيت ٻئي. انا انزلناه في ليلة مبارڪة. الله فرمائي ٿو مبارڪ رات جي اندر مون هي قرآن نازل ڪيو. اهو مبارڪ رات ڪئي ٽئي آيت. انا انزلناه في ليلة القدر. بيشڪ مون قدر واري رات ۾ قرآن کي نازل ڪيو. وما ادراڪ ما ليلة القدر. اي پيغمبر! آکي ڪرو علم آهي جي قدر واري رات آهي ڪهڙي؟ وما ادراڪ ما ليلة القدر مطلب ان جي شان وڌي وئي. ليلة القدر خير من الف شهر اها رات هزار مهيني جي عبادت کان بهتر. ٿئي ڪرو ٿو. تنزل الملائڪه تمام فرشتا ان جبريل عليه السلام نازل ٿين ٿا. سلام سلامتي کڙي اچين ٿا. هي حتي مطلع الفجر طلوع فجر سوديء سلامتي سلامتي سلامتي. اڄ جڏهن مغرب جو ٽائيم ٿيندو، سج غروب ٿيندو، انٽاڻي رات شروع ٿي ويندي. افطاري ٿئي رات شروع ٿي ويئي. رات شروع ٿي ويئي، قدر واري رات جي حد اني منزل اچي ويئي. لکيو پيو ويتو نه روڙ مٿي، جي هن جو وستار پورو ٿيو، هن جي حد پوري ٿئي، هن جي حد چالو ٿئي. اڄ مغرب جي اذان اچيندي، ان رات جي حد شروع ٿي ويندي، تنهن جي سرحد ۾ پان داخل ٿي وينداسين. ان سختيء سان انتظار آهي، ڀلي اچي هي ٽيم. هي ٽيم پان کي لاڀ ڏيندو. باغ و بهار جو موسم آهي. آخرت ۾ ان جي قدر و قيمت پان کي خبر پوندي جي ڪيڏي قيمتي رات آهي. قدر واري رات. قدر واري رات ڪل نه چواجي ٿو. قدر، اندازو، قدر، عزت، احترام واري ان رات جي اندر وڏا وڏا عظيم سال ڀر جا مندا ۽ معاملا تنهن جي تقدير تيار ٿئي ٿي. حالانڪ تقدير ته ساري انسانيت جي دنيا جي پهرين لکجي جا چڪي آهي، پر لوح محفوظ تان وري هيٺ آسماني دنيا کي اڏي اچي وڃي ٿي. اٿوا الله بهتر ڄاڻي ٿو. آئنده ورهين ۾ ڪرو حادثات ٿيندا، ڪرو واقعات بنندا، تنهن جو اندازو ۽ تقدير الله لکي ٿو. ان تقدير مٿي ايمان لازم آهي، باقي ٻيو آڳڙ پاڇڙ جي باقي ڪيئن ضرورت ناهي. قدر ان منزلت واري رات آهي، ان ۾ قرآن نازل ٿيو ۽ قرآن جي بدولت اها رات قدر واري رات بني وئي. قدر واري رات آهي، ان رات جي اندر جبريل عليه السلام ان زمين تي اچي ٿو. جبريل تمام فرشتن جو سردار هن زمين تي اچي ٿو، زمين تي ڦيرا پيو ڏي، چڪر پيو ڏي. جي ڪهڙو زمين وارن جو قيمتي منظر آهي، جنهن کي الله ههڙي قيمتي رات ڏني ۽ ان رات جي جستجو ۾ عبادت ۾ لڳا پيا آهيون. فرشتو پڻ عش عش پيو ڪندو آ، پاڻ هن جي انسان جي عبادت مٿي. قدر واري رات آهي. قدر واري رات ايتري لا قدر واري رات آهي جي هڪڙي رات جنهن جي قيمت مقابلو هزار. مهينا پڻ نه ڪري سگهيا. هزار مهينا 83 ورهين کان وڌاري. 83 ورهين جي عبادت هڪڙي پاسي ۽ هڪڙي رات جي عبادت هڪڙي پاسي. آ هي ٽيم اچي پيو. هي ٽيم موبائل تنهنجي ڊاڪيومينٽري ۾ مسلمانو نه وڃائجان. هي ٽيم رياڻي تي ۽ فالتو ڳالهين ۾ نه وڃائجان. ان رات ۾ عبادت ڪري جيئن. ان رات کي ڳولا ڪري جيئن، تلاش ڪري جيئن. قدر واري رات، اڳي عقيدو اي هو ته خالي ستياويهين رات آهي. صحيح حديثن جي مطابق ڇهلي ڏهه جي اندر آهي. اي صاف ٿي ويو. هاڻي ڇهلو ڏهه جيڪو رهيو تنهن مان پڻ ايڪيهه جي رات، ايڪويسمي، تريويس، 25، 27 ۽ 29. 29 رات جي ايڏي جيڏي قيمت آهي ۽ پاڻ ان رات جو عبادت ڪئي وڃي ٿا. پنج راتين ۽ ورهيه ۾ هڪڙي رات پاڻ کي ملي ٿي. اهڙا ڏهه 20 ورهيه پاڻ کي جي ملي وڃي ته 10 ورهيه ملي وڃي 830 840 ورهيه. تنهن جي عبادت کان پڻ بهتر ۽ اهڙي عبادت جنهن ۾ ڪي گناهه نه ٿيو. هڪڙو انسان هيڏانهن عبادت ڪري پيو ۽ ڏينهن جو خطائون ٿي پيون پر هو اهڙي رات هزار مهيني جي عبادت جنهن ۾ صرف عبادت گناهه غلطي اهي نه ته اها رات ائين هٿان نه وڃايو. اها رات خوش نصيب انساني کي ملي ٿي. اها رات ڀاڳ ساري انساني کي ملي ٿي. آپ صلي الله عليه وسلم فرمايو، جيڪو هن رات ٿي محروم ٿي ويندو، اهو وڏي مان وڏو محروم هوندو، ايتري بد نصيب هوندو. بد نصيب جي انسان هوندو، جيڪو هن رات جو لاڀ ڪين ڳنهي سگهندو. ان رات جو لاڀ ڳنهجي ڪيئن؟ ويچارا سکي سهنجا ماڙهو رهيا. اهو راتين جو پوء ٻين کي جاڳائي لا ڪري انتظام ڪيئين چانهه پاڻي جو انتظام ڪيئين ڏاڙ جو آندري جو ڪي نه ڪي ساڌن جي ٻيو نه ته مونٽا تان نٿو جاڳائجي ته ويچارا اي ٿا جاڳين پر عبادت ڪرو آهي هن رات جي پهرين عبادت جنرلي عبادت تراويح نماز رهي ان ۾ ڪيئن شڪ ناهي تراويح جي فضيلت ان رات جي الڳ من قام ليلة القدر ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه جيڪو قدر واري رات تراويح پڙهي ٿو قيام الليل ڪري ٿو ان جا گناهه معاف ٿي ويندا. اڃا گناهه معاف ٿئي ته ٻيو کپي گهرو. پاڻ کي ته کپي ئي ٿو. جي پاڻ وٽان ڍڳ ڀلون ٿيون وئين، خطائون ٿيون وئين، ڪوتاهيون ٿيون وئين، اهي غلطيون معاف ٿئي. هڪڙو ته اهي ڪم ٿي ويو. نمبر 2، جنهن جي طاقت هوئي الله جي رضا لا ڪري. رات ۾ کپي انٽاڻي نفل پڙهي، رات جي عبادت نفل پڙهي، نفل اني نفل آرام سين پڙهي، ائين نه جي اڄ رات جو مون کي 1000 رڪعتون پڙهڻيون هئي اني ٺونگو ٺونگو ٺلهو ٺونگو قبول ڪين ٿيندو. آرام سين رڪوع، آرام سين سجدو ڪري، دعائون، ذڪر و اذڪار صحيح، پوء ڀلي ساري رات اي نفل پڙهندو رهي. پوء نفل جي پڙهڻ چاهي ٿو ته صحيح طريقو هي آهي، وتر با جماعت نه پڙهي، وتر رات جي ڇهلي رڪعت پڙهي. آپ صلي الله عليه وسلم فرمايو، رات جي آخري نماز وتر بنايو. آپ صلي الله عليه وسلم فرمايو، هڪڙي رات ۾ ڊبل وتر ناهي. ته صحيح طريقو هي آهي. جنهن کي رات جو قيام ڪرڻو اهي اني پان مڙئي کي قيام ڪيو کپي. ههڙا ڏينهن هٿ ڪين اچيندا، ههڙيون گهڙيون خوش نصيبين کي ملي ٿيون. وتر با جماعت پڙهي جي بدلي. آخري رات ۾ پڙهي، رات جي آخري حصي ۾، اني رات جو نفل هن کي مزا اچي تر پڙهي پيو، اني جيتري جي چاهي ايترو پڙهي، ٻايون ريون گهرئي نفل پڙهي، وتر رات جي ڇهلي رڪعت پڙهي، ڇهه ۾ وتر پڙهي، سمهڻي پٺيان تراويح پٺيان وتر نه پڙهي. ڪرو وتر ڪنهن پڙهه لاٿو پوء نفل پڙهندو، صحيح طريقو هي آهي ته وتر ڇهلي رڪعت پڙهي. ان سنت جي مطابق جيترو عمل هوندو ايج قابل قبول ٿيندو. حالانڪه آپ صلي الله عليه وسلم وتر پڙهي ان ٻه رڪعتون ويٺي ويٺي نفل پڻ ادا ڪيون هيون. صحيح طريقو رات جو نفل جيڪو پڙهڻ چاهي اي وتر آخر ۾ پڙهي ان جنهن وٽان ڊپ آهي جي ڪين اٿي آبو نفل ڪين پڙهابا وتر پڙهي پوء سمهي. هڪڙي عبادت نفل پڙهي. ٻئي عبادت اڪثر قرآن مجيد پڙهيل آهين مسلمان اڪثر اڪثر پر ٿئي ائين ٿو قرآن پاڻ هاڻي اوڇو کوليون ٿا هن رمضان ۾ ته قائمي قرآن پڙهيو کپي رمضان وغيره قائمي تلاوت ڪئي کپي برڪت جي برڪت آهي برڪت آهي برڪت آهي قرآن جي تلاوت ۾ پڻ رمضان ۾ ڪرو ڪرڻو، ڪرو ٻاهر موبائل، واٽس ايپ، چانهه جي چلهه مٿي ويهي رهڻو نه بلڪه قرآن مجيد جي تلاوت. اني مون هڪڙيون مسجد اهڙيون ڏٺيون هين جنهن ۾ پوري جماعت جي جماعت هي قرآن پئي پڙهي، قرآن پڙهي پئي، قرآن پڙهي پئي. پان کي اهڙو ٿئي جي هي زندگيء جا قيمتي ڏينهن هني کي ئي نصيب ٿيا هين اني لاڀ ڳيڻو هني هيان. مسجدي ڀريون پيون ۽ قرآن جون تلاوتون چالو پيون هيون. قرآن پڙهندا وڃو، پڙهندا وڃو، پڙهندا وڃو، سمجهندا وڃو قرآن سي آرام سي پڙهڻو. ٻئي عبادت ٿئي، پهرين عبادت نفل، ٻئي عبادت تلاوت قرآن مجيد جي قرات، ٽئي دعا. هاڻي دعائون ته پاڻ کي ايڏيون اچي نٿيون، تائين به ڀلي رات جو موڙو موڙو جهر موقعو ملي مسح ڪري ٻه رڪعتون پڙهي، وري هٿ کڻي دنيا ۽ آخرت جي ڀلائي مڱان. قيمتي ٽيم آهي، ممڪن آهي ته هيء قدر واري رات هئي ۽ پنهنجي زبان مان جيڪي ٻول نڪريا، اهي ڪامياب ٿي وڃي ۽ آخرت سڌري وڃي. چوٿون مندو، هاڻي گوڏا ڏکين ٿا، اٿياجي نٿو. قرآن جي تلاوت ناهي. دعا هڪڙي ٻه ڦيرا اکر گهري لاٿا. ته الله جو ذڪر ڪندو رهو. الله جو ذڪر سبحان الله والحمد لله ولا لا اله الا الله والله اڪبر ولا حول ولا قوت الا بالله هزارون ڦيرا رات جو چئو، لکين مرتبا چئو، زبان الله جي ذڪر ۾ تر رک ته صبح تنهنجو سڏ ٿئي جي هاڻي روزو رکي گنو. سڏ ٿئي جي هاڻي روزي جو ٽائيم پورو ٿي ويو اچو نماز پڙهو حي علي الصلاة حي علي الفلاح الله جو ذڪر عبادت اڇا هاڻي هڪڙو انسان آهي چارو ڳالهيون ان ۾ ناهي نه ٻين کي پهرين جي پلان بنائي ڇڏائين جي پاڻ جاڳنداسون اڄ قدر واري رات نه نفل پڙهي ٿو نه تلاوت ڪري ٿو، نه دعا گهري ٿو، نه ذڪر ڪري ٿو، خالي موبائل، خالي موبائل، خالي موبائل. ان لاء ڪري اي درد ڀريو ۽ ڏک ڀريو ٽائيم اچي ويو، ڪيئن هن کي لاڀ ڪين ٿيندو، اي بدنصيب انسان آهي. ته بهتر هي آهي جي ڪم سي ڪم موبائل بند ڪري نه پنڊ جي آٿرين ڀيرو ٿئي ئي جن لاء بهتر آهي جي عبادت نه ٿي ٿئي ورنه اهي نافرماني ۾ رات هن جي گذرندي گناهه جي ڪم ۾ گذرندي. ڪهڙو قيمتي ٽيم آيو آهي آپ صلي الله عليه وسلم هن ڏهه جي اندر خود جاڳندا هئا نه پوري فيملي کي جاڳائيندا هئا امهات المومنين کي جاڳائيندا هئا ڪمر ٻڌي لائيندا هئا. ڀيٽ ٻڌي ڪري عبادت ڪندا هئا هن رات جي. اڃا نبيء جي ته عبادت هئي ايڏي قيمتي. نبيء جي رات جي عبادت ايتري هوندي جو آپ صلي الله عليه وسلم جا پڳ سجي پوندا هئا، اڀي اڀي پڳ سجي پوندا هئا. تهر ٻئي صحابيء چيو ته الله جا نبي آنجا ته اڳلا پٺلا گناهه معاف، الله ايڏو احسان ڪيو، نه نماز ۾ آنجا پڳ سجي پون ٿا. ايڏي نماز پڙهو ٿا. فرمايو ته افلا اڪون عبدا شڪورا، ڇو آئون الله جو شڪر گذار ٻانهو نه بڻجان؟ ته هيء شڪر گذاريء جي ساري گهڙي آهي، جنهن ۾ الله کي پاڻ ياد ڪيون ان هن رات جي هن رات جي قدر و قيمت ڪيون. نه ڪا هيء رات ته اڳي آوئي پئي، اڃا پڻ اچيندي پئي، پاڻ کي لاڀ ڪرو جڙيو. مينهن وسي ٿو، نه ڪنهن ان مان پلر پاڻي پيتو، نه ان پلر پاڻيء مان منهن ڌوتو، نه کيتي ڪنهن ۽ نه ان پلر پاڻيء جو گاهه، تنهن جو ڪک ڪو هن کي لاڀ مليو ته هي پلر پاڻي مينهن وٺو، مينهن ڪهڙي ڪم جو؟ هيء قدر واري رات اچي ٿي، جي هن مان پاڻ لاڀ نه گيڙو، عبادت نه ڪئي ته ڪهڙي ڪم جي هيء؟ جاڳڻ الڳ ۽ عبادت الڳ. جاڳڻ، ننڊ ته دڙارا ڦٽائين پيا، لٺ کڻي مال چارين پيا. رات جو پاڻي جو حيرت ناهي، ڏينهن جو وارو رهيو، پر رات جو پاڻي جو وارو هئي ته اٺ اٺ ڪلاڪ پاوڙي سهي کيڙوت اڀو هئي ٿو پاري تي، پاڻي واري پيو ڪياري دريء تي. ڊرائيور ساري رات جاڳي پيو ته پنهنجي هڙ تان گاڏي مٽي پئي رات جو. جاڳڻ الڳ آهي، جاڳي جو لاڀ ناهي، عبادت جو لاڀ آهي. جاڳي سي جنت ڪين جڙندي، عبادت ڪري سي جنت جڙندي. خالي نندر وڃائي سي قدر جي رات جو لاڀ ڪين ملندو. عبادت ڪنداسون، رڪوع سجدا ڪنداسون، گڙگڙائينداسون، عاجزيون انڪساريون ڪنداسون ته ان قدر واري رات جو پان کي لاڀ ملندو. هن ڏهه ۾ هڪڙو اڃا وڏو لاڀ آهي، پر پان اوڇو لاڀ گيڙو آهي، اهو آهي اعتڪاف، جنهن کي ڏهو چون ٿا. اعتڪاف آپ صلي الله عليه وسلم جي سنت آهي. صحابه ڪرام آپ صلي الله عليه وسلم جي مبارڪ دور ۾ اني پٺيان پڻ اعتڪاف ويٺا، حتيٰ ڪه امهات المؤمنين عورتون پڻ اعتڪاف ويٺيون، امهات المؤمنين پڻ مسجد ۾ اعتڪاف ويٺيون. جيڪو اعتڪاف ويهي ٿو اهو دنيا و ما فيها سان ڪٽجي عبادت ۾ لڳو پيو اهي، ان کي مبارڪبادي، ان کي ته اهي رات ملي واري اهي جاء. عورتن جو مسئلو اچي ٿو، عورتن تي الله ڪئي آ ڪنسيشن ڏنائين، رعايتون ڏنيون آهن. عورت تي جمعو فرض ناهي، عورت تي باجماعت نماز فرض ناهي. جمعي جو مطلب جمعي ۾ نه اچي سگهيون ته اڳ ئي پڙهي. گهرين پنج وقت نماز پنهنجي مرضيء سين پياري نبيء جي طريقي مٿي پڙهائين. اموڪ مخصوص ڏينهن ۾ نماز سموري معاف آهي، روزو انهي تي قضا آهي ۽ عورتن لاء ته اعتڪاف جو ڪرو آهي. اعتڪاف صرف مسجد جي اندر آهي. هي تمام صاف ۽ واضح مسئلو آهي. اڄ امت جي اندر مئي کان وڌاري قرباني آهي ته عورتن جي آهي. سويرو اٿي ڪري سحري يعني اسور جو انتظام رکڻو، ڏيڍ ٻه ڪلاڪ فجر جي پهرين جاڳڻو، گهر جو ڪم، کيتر کري جو ڪم، ٻار ٻچي جو ڪم، پوري گهريلو زندگي تنهن جو ڪنٽرول ۽ سنڀالڻ ۽ روزو رکڻ روزو رکائڻ اها عورت جي وڏي قرباني آهي. جي قرباني آهي ته ان جو درجو پڻ اوچو آهي. هاڻي اعتڪاف جي ڪڏهن ڪير ايڏي قرباني ڏيڻ جي باوجود رکي ٿي ته پڇاڙي جي ٽيم وچئين پٺيان هر روزاتو انسان ٿڪي رهي ٿو. انسان جي فطرت آهي. پر ان ٿڪاوٽ جي باوجود اهي مؤمن عورتون، اهي مسلمان عورتون انهي کي آفرين. هڪڙي ٻارڙي جي اجرائڻ، گهريلو ٻيو ڪم، ان وچ ۾ رسوئي تيار ڪرڻي. ان قائمي اهو وڏي قرباني ۽ وڏو ڀوڳ آهي. انهي مؤمن ٻائيء کي جنت جي بشارت. پڻ جيڪڏهن اعتڪاف ڪرڻ چاهيئي ته گهر انهي جو اعتڪاف ڪين ٿيندو. نيڪ نيت مٿي انهي کي درجو ۽ اجر ملندو. مسلمانو! هي قدر واري رات اچ اچان آهي. قيمتي راتين ۽ پنج، هڪڙي رات عبادت، ٻئي رات ڀلي ائين آرام ڪيو، وري عبادت، ڦري آرام. آخرت جو وڏو ذخيرو آهي، اعمال صالحه جو وڏو ذخيرو آهي، خزانو آهي نيڪين جو خزانو. انهي مان منهن پان کي نه موڙيو کپي. ان خزاني مان پورو فائدو ان لاڀ گيڙو کپي. ليلة القدر خير من الف شهر هزار مهيني جي عبادت ٿي افضل ان خير واري رات اچي پئي. اچو نڪي ڪري گنو. اچو نيت ڪري گنو. يقين ڪري گنو ته ان رات ۾. نه نسائينداسون، نه اها رات دنيا جي ڪنهن فالتو ڪم ۾ ويندي، بلڪه اي مولائي ڪريم، اي رب العالمين، تنهنجي رضا ۽ خوشنوديء ۾ اها رات پان گذارڻ چاهيون ٿا. اي تهيو ڪيون، اي الله! اسان کي توفيق ڏي ته ان رات جو اسين لاڀ ڳنون. پر بيشڪ ان پان کي اها رات تا ڏئي ڏني. ان کلي رات اي. سانجهي وٽا جلي، طلوع فجر سوديء، رحمت جي رحمت وسي ٿي. جبرئيل عليه السلام ان فرشتا اچين ٿا. الله جي عبادت وارا ڪمر ڪسي ان رات مان پورو لاڀ گنندا. واخر دعوانا الحمدلله رب العالمين. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि।